بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 8 ذی الحج، 15 جون دی تاریخ۔ اڄ پہلی تاریخ ہے آہڑ دی اور ݙینہہ ہے چھݨ چھݨ دا۔ میں ممتاز طارق، تساں دی وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو ڳالھیں ڈسکس کریسوں۔ ہک او کل خوش تھئے پیا تھے بھئی چھوہر معذرت کر ڳئی ہے، راہ راست دے اتے آ ڳئی ہے۔ ہݨ او غلط ویڈیو جیڑھیاں بݨا کریں ڈیرہ غازی خان کوں کم از کم بدنام نہ کریسی، اوندے اتے ڳالھ کریسوں۔ ݙوجھی سندھ دے وچ ہک وݙیرے نے ظلم کیتے، جانور دی، اٹھ دی لت کپ گھدی ہس۔ اے کیا قصہ ہا، او کون لوک ہن، ایندے اتے وی ڈسکس کریندوں۔ لیکن اوں کنے پہلے گزارش اے ہے کہ اگر پہلی دفعہ وکھری ڳالھ دے اتے آئے ٻیٹھو تے اینکوں سبسکرائب کر گھنو۔ ولا شروع کریندوں اڄ دی ویڈیو۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ گزارش ہے کہ اڄ دے زمانے دے وچ ہر چیز کوڑی آ ڳئی ہے۔ کوئی کم کریندے پئن، او وی کوڑا ہے۔ کوئی دعویٰ کریندے پئن، او وی کوڑا ہے۔ کوئی معذرت کریندے پئن تاں او وی کوڑ ہے۔ ولا ݙوجھے ݙینہہ معذرت کرݨ دے بعد ہوں چیز دے اتے آ کریں فخریہ آکھݨ کہ تساں میݙا کیا کر گھدے۔ تے جیڑھی کل معذرت تھئی ہے نا، اوندے اتے ولا ساکوں شرمندگی آندی ہے۔ میں آہدا پیا ہم کہ سوشل میڈیا the power ہے، چلو ہیں بندے کوں راہ راست دے اتے آن گھدے نے، اے ولا غلط شلط ویڈیو نہ بݨیسی، خوشی تھئی ہے، یقین کریسو۔ لیکن اڄ میں جیڑھی اوندی ویڈیو ݙٹھی ہے، پھکا تھیاں۔ پہلے میرا خیال ہے اوندی او ویڈیو ݙیکھ گھنو، جیندے وچ اوں سب کنے معذرت کیتی ہئی۔ السلام علیکم سارے ڈی جی خان والے کوں۔ میں سارے ڈی جی خان والے کولوں معذرت کرنا چاہندی ہاں۔ میں ویڈیو جیڑھے بݨیندی ہاں، میں سارے اوندے اتے اعتراض کریندے۔ میں جیڑھی ویڈیو بݨائے، تساں لائک کریندے وے، تساں ہی میکوں تھوڑا جیہا سپورٹ کیتے۔ میں کہ شاید ایہو جیہاں ویڈیو بݨاوݨے چاہیدے ہن۔ لوگیں نے ویڈیو میرے ابو نے کوں ݙکھا ݙتے، انہیں گھر دے ٻاہر نکلݨا بند کر ݙتے میرا۔ پلیز سارے میکوں معاف کر ݙیو، میں تہاݙے سارے کولوں معذرت کرنا چاہندی ہاں۔ نیکسٹ میں ایہو ویڈیو کائنا بݨیساں، سارے کولوں معذرت تھی ڳئی۔ ڈی جی خان زندہ باد۔ ݙیکھ گھدی ہوئی ویڈیو۔ ولا اڄ میں انٹرنیٹ تے ݙیہدا ٻیٹھا ہم، ٹک ٹاک تے اوندی اے ویڈیو سامݨے آئی ہے، اینکوں وی ݙیکھ گھنو۔ میرے گھر شکایت لگا کے کیا اکھاڑ لیا تو نے؟ کیونکہ کھلی چھوٹ دے رکھی ہے میرے باپ نے مجھے۔ ہݨ میکوں آپ ݙسو تساں، بندہ کیݙے مرے؟ بندہ کیڑھی ڳالھ تے اعتبار کرے، کیڑھی ڳالھ تے اعتبار نہ کرے۔ ہݨ او زمانہ آ ڳئے کہ تساں مظلوم بݨدو تاں ہوندے اتے اعتماد نہیں ہوندا، اللہ ڄاݨے اے مظلوم ہے صحیح یا نہیں۔ کوئی ظالم اگر بݨ کریں ساݙے سامݨے آندا پئے تاں دل اعتبار نہیں کریندا کہ اللہ ڄاݨے ایہو کم ہوں کیتا ہی ہے، ایہو ظلم ہوں کیتا ہی ہے یا ایویں بݨا ݙتا ڳئے۔ کوئی روندا ٻیٹھے تاں اوندے رووݨ دے اتے اعتبار نہیں آندا، کوئی کھلدا ٻیٹھے تاں اوندی کھل دے اتے اعتبار نہیں آندا۔ سمجھ نہیں آندی بندہ کیڑھی ڳالھ دے اتے اعتبار کرے، کیڑھی ڳالھ دے اتے اعتبار نہ کرے۔ دنیا اتنی ݙو رنگی تھی ڳئی ہے کہ یقین کرو کشا دا کوئی پتہ نہیں لڳدا۔ اے ہے کہ سوسائٹی دے وچ اگر اس قسم دے لوگ آ ونڄن نا، جیڑھا ساݙا باہمی اعتماد ہے ہک ݙوجھے دے اتے، اے اونکوں بیسیکلی ٹھیس پہنچدی ہے، اونکوں زک پہنچدی ہے۔ میں تہاکوں سچا ہک واقعہ سݨاواں، میں پرسوں ہک جاہ دے اتے آندا پیام موٹر سائیکل دے اتے، ہک بزرگ تقریباً جیندی عمر 80 سال ہوسی، اوں میکوں روکے، اشارہ ݙتے کہ میکوں چاتی چل۔ گرمی ہووݨ دے تحت میں بریک ماری، اوں بزرگ کوں موٹر سائیکل تے چاتم۔ موٹر سائیکل تے ٻہندے ہوئے او میکوں پیا آہدے، ابا جیلے میں لہساں، توں اپݨیاں جیباں شیباں سنبھال گھنیں۔ اوں بزرگ کوں اچھی طرح مطلب ایں ڳالھ دا پتہ ہا کہ اڄ کل کیا پیا چلدا ہے۔ تساں چاہو کہیں بندے کوں، تہاݙا دل جیڑھا ہے خوف زدہ رہ ویسی کہ پتہ نہیں اے بندہ کون ہے، اے بندہ کیا کیتی آندا ہوئے پچھوں کنے۔ بھلا تساں چیندے پیو ہیں بندے کوں، تو تساں کہیں مصیبت نہ پھس ونڄو۔ یا جیڑھے ویلے اینکوں لہاؤ، او نہ ہووے تہاݙی جیباں خالی ہون، تہاݙیاں جیباں کٹیج چکیاں ہون۔ ہیں تناظر اچ اوں بزرگ نے ݙیہدے ہوئے کہ توں یار میکوں چاتی ڄل، تے میکوں جتھاں کھڑاویں، اتھاں ولا توں اپݨی ہر شے سنبھال گھنیں۔ یقین کرو، میکوں دل دے وچ افسوس تھئے کہ اساں ایں موڑ دے اتے، ایں نہج دے اتے پہنچے کیوں؟ اساں اپݨے اعتبار، اساں اپݨے بھروسے ختم کر چکوں۔ اللہ ساݙے اتے رحم کرے، ٻیا کجھ نہیں سے آکھ سڳدے۔ ہݨ اندوں ویڈیو دے ݙوجھے حصے دی طرف۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ سندھ سانگھڑ، جتھاں میݙے وی رشتہ دار ہن، پر میں ویندا وی رہ وینداں، سانگھڑ کوں اچھی طرح ݙٹھا ہویا وی ہے۔ سانگھڑ دی ہک شر برادری ہے تے ٻی بہن برادری ہے۔ شر برادری دا وݙیرا ہے جیڑھا، میکوں ݙسائے نے جیڑھا کہ اوندا تعلق جیڑھا ہے او شازیہ مری MNA، تساں اگر ڄاݨدے ہو، ایں ویلے بے نظیر انکم سپورٹ پروگرام دی او انچارج ہے۔ شازیہ مری ہک نون سیاستدان ہے۔ ایں وݙیرے دا تعلق محترمہ شازیہ مری صاحبہ نال ݙسایا ویندا ہے۔ سندھ دے وچ جیڑھا ہے نا، وݙیرہ سسٹم حالی تک مستحکم ہے، چلدا پئے۔ چھوٹی موٹی ڳالھ ہووے، ڄلو وݙیرے کنے۔ وݙیرہ اندھارا سوجھلا جیڑھا کجھ کر ݙیوے، اونکوں جھولی اچ پا کریں لوگ من و عن تسلیم کریندن۔ تسلیم نہ کرن، او تسلیم کروا سڳدن۔ بھیݨ غریب ہن، انہاں دا کوئی اٹھ ہا، او جیڑھا چھٹ کریں، او شر صاحب دی فصل دے وچ آ ڳئے۔ اچھا، میکوں اے ݙسو، بے زبان جانور، ہونکوں کیا پتہ میں کیا پیا کرینداں، میں کتھاں ڳیا کھڑاں، اتھاں میکوں آوݨے، اتھاں میکوں نہیں آوݨا۔ اچھا، ہݨ ڳالھ اے تھیسی کہ یار، او سنبھال نہ سڳدے ہن اپݨے اٹھ کوں۔ یار، ہک جانور ہے، کہیں طرح وی چھٹ کریں او آ سڳدے، اوہی انسان ہن، نہیں سنبھلی سڳدا بعض اوقات۔ اچھا، ہوں اٹھ دی سزا ایہا بݨدی ہے کہ اوندی لت کپ گھنو۔ اوں ظالم کیا کیتے؟ اوں جیڑھا ہے اٹھ دی ہک ڄنگھ کپ گھدی ہے۔ اٹھ دا مالک کپی ہوئی ڄنگھ چا کریں سانگھڑ پریس کلب دے وچ پہنچ ڳئے۔ اوں اتھاں او ڄنگھ ݙکھلائی ہے۔ اٹھ دی ویڈیوز جیڑھیاں لوگیں بݨایاں ہن، او وی ݙکھلائے نے۔ او شودا چیکدا پئے، رڑدا۔ اونکوں جس قدر ایذا پہنچی ہے، میں دعا منگداں کہ اللہ ناراض تھی کریں اوں وݙیرے دے اتے قہر نہ تروڑ ݙیوے۔ ہݨ سوال اے ہے کہ یار، اٹھ ذلیل کیتی کھڑا ہوسی انہاں کوں، انہاں دی فصل کوں تباہ کیتی ویندا ہوسی۔ ہݨ اوندا ہک طریقہ اے وی تھی سڳدا ہے کہ او وݙیرہ اٹھ کوں پکڑوا کریں اپݨے پاسے ٻدھ کھڑاوے ہا، انہیں کوں نہ ݙیوے ہا۔ آکھے یار، اٹھ تہاݙا میݙا مسلسل نقصان کریندا پئے، تساں جیڑھا خیال نہیں وے ݙیندے، لہذا اے اٹھ اتھے کھڑا رہوے، میں کنے۔ ضبط کر گھنے ہا اونکوں، اپݨی تحویل اچ گھن گھنے ہا۔ اوں شودے جانور دی لت کپ گھنݨ یار، اے او ڳالھ ہے جینکوں سݨ کریں وی انسان دا دل کمب اٹھدا ہے۔ کیا اوں اللہ تبارک و تعالیٰ دے ہاں ارداس نہ کیتی ہوسی؟ اللہ کوں دھانہہ نہ ݙتی ہوسی؟ ہݨ اوندا پرچہ کٹوائے نے، نامعلوم شخص ایں اٹھ دی ڄنگھ کپ گھدی ہے۔ او وݙیرے کوں تحفظ ݙیوݨ واسطے کہیں راہک دے اتے پا ݙیسن، کہیں ملازم تے پا ݙیسن، یا اے وی ممکن ہے انہیں کولوں نکل کریں کہیں ٻئے دے ڳاٹے اچ لڳ ونڄے، کیونکہ ڄاݨدو تساں ساری صورتحال کوں۔ ولا او کہیں تکڑے آدمی دا ہتھ ہی ہے اوندے اتے۔ میں نہیں من سڳدا کہ اونکوں کوئی سزا ملے، اوندے نال کوئی مسئلہ تھیوے، لیکن او عدالت جیڑھی اتے کھڑی ہے، اوندے اتے اوں بے زبان جانور دی دھانہہ ضرور پہنچی ہوسی۔ اور اگر اوں عدالت نے نوٹس گھن گھدا، تے ایں وݙیرے دا حشر ساری دنیا ݙیکھسی۔ اے جیڑھے وݙیرے ہن نا، انہیں دے ذہن فرعون نما ہن، فرعونیت ہے۔ انہیں کوں اے ݙکھایا ڳئے، انہیں کوں اے ݙسیا ڳئے کہ اے ساݙا راج ہے، اے ساݙی رعایا ہے، ایندے اتے اساں جیڑھا ظلم کروں، انہیں چوں نہیں کرݨا، انہیں کجھ نہیں کرݨا۔ اچھا، کجھ کر ہی کھڑسوں، اے اڳوں ویسن، تے جیڑھا سارا سسٹم ہے، او تاں ساݙے نال ہے، اساکوں کیا تھیوݨا ہے؟ ایندا ولا رزلٹ اے تھیندے کہ ݙاݙا اگر ایویں کریندا ہا تاں اوندا پتر ایویں کرݨ پئے ڳئے، ہݨ پوترا اونویں کریسی۔ اگر ایں سسٹم کوں، ایں سارے طریقہ کار کوں بدلیا نہ ویسی، بدلݨ دا طریقہ ہے کہ اساں انہیں لوکیں دے در دے اتے اپݨے مسائل گھن کے نہ ونڄوں۔ اساں شعور حاصل کروں، اساں اپݨی رزق روٹی جوڳے جیڑھے ویلے تھی ڳیوسے، انہیں دے رحم و کرم کنے نکل آیوسے، ولا ساݙے نال اے زیادتی بندے نہ کر سڳسن۔ جے تاݨی اساں اپݨے چھوٹے چھوٹے مسئلے چا کریں انہیں کنے ونڄ ٻہسوں، پچھے انہیں دی مرضی ہے، جیویں ساݙے نال کرن، جیڑھا سلوک ساݙے نال تھیوے، اوندے اتے پچھے پچھتاوݨ کوڑ ہے۔ ہݨ میں اے سجیسٹ کریساں اوں وݙیرے دے واسطے کہ اے سسٹم جیڑھا ہے، اے تیکوں کوئی سیک نہ آوݨ ݙیسی، تیکوں کوئی نقصان نہ پہنچݨ ݙیسی۔ لیکن اگر توں لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھی ہوندی، تے پچھے او سسٹم جیڑھا اڳوں ہے، جیندے وچ ہر فیصلہ میرٹ دے اتے تھیندے، او ذات ہے، او عدالت ہے، او ہستی ہے جیڑھی، او ہر کہیں دے اتے قادر ہے۔ پچھے اتھاں گودا میرٹ دے مطابق جیڑھا تیݙا حشر تھیوݨے، او تیݙی سوچ اچ ہی کائنی۔ اوندا واحد حل اے ہے کہ اللہ کنے معافی منگ، اللہ کنے توبہ کر، اور آئندہ اینجھے کم نہ کرݨ دا جیڑھا ہے نا وعدہ کر۔ اللہ دی ذات دے نال ممکن ہے تیݙی نجات دا ذریعہ بݨ ونڄے۔ اللہ اساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے، اوں راہ دے اتے چلاوے جیڑھے راہ دے اتے چل کریں لوکیں دے اتے اوندے انعام تھین۔ اوں رستے کنے اساکوں اللہ بچاوے جیڑھے رستے تے چل کریں اوندا غضب نازل تھئے لوکیں دے اتے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا کل ٻئی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔